Spêkê xweşa xwe girêdî ve destê min wisa nayêtin. Tu te destê xwe ad vê rabînim. Şinîka xweşên girêda. Ronayê jêv me dikevê de sara vê dişinî avim. Ez li vê ronayê biçîtin. Çaran başin cama careka dî sivrîne YouTubeê ve. Ev rûke min gotî di rojaneka xwe adiya me keme vlog. Wala ne adiya dişin tiştekî kêm bes dinike bay bişin çiken carê xwe bigirin. Cemaat evet heş gaming diken, evet heş لعبة diken, evet cemaat gaming. YouTube من gaming subscribe ken bu معلومات و پێزانین و چیرۆکت لعبە و معلومات و همه دلویره بینن و کوالتی گلگا جان و ده حجی کن. یعنی همون سکنه ده حجی کن. این خونه راست این دی بزوقن. افریقا دی چین طیاره خو دی جی آی دی جی آی مافیک آیر 2 گل خوبم و ده فرنین و ده مواصفات ویجی باید بیجم و که چاوت فریتن که افتارا سا زیرک اما گلک باقلا دونو که دشولی بین افریقا که چاو تصویرت کرد و چاوت فریتن و اب خوچت کرد و مواصفات و چانه بجاوت امشنه جایی یه ودر بیتن بچه دیر بیش باجر جی نه دیر بیتن یعنی خونه ده نبیتن اگه کس شکایت من کرد بهش طرف را دلیوری دی مشکل اگه ما چکن چکو به دستیری به بیتن دستیریش ده بخو چکم ان شاء الله ویروسا چکو به دستیری به طرف فرین چکو دیگه یک مشکلات بگن یعنی اج دیگه هند ما نه هر کس اش طرف فرینتن او کامیرا به دستیری هبیدن آسایش لای حکومت بله انا گشتم گیزاجی بشکنم خب که من زلاتیم موسوی خب داشتن دست خوی نزفری دست خوی نهتن اما چه جور گیز دینن او چه او کرسینگی می سینگی او پیش جماعت شنا قاع بس واد خانه موضوع خرفی بینن الله بینه بینه او چه نه کیوینا موزنو سیونو پرتقال طب خود چه گیرن دیگه دفته چه گیرن نه چه گیر باشه از دیگه مو گودی کورزان تلفن دیگه ام تلفن دیگه دیگه چه تنر را کردم بیش نرا کردم برا من سر خود دانا بو سر خود دانا بو پلان کرد میگه درجه عادی بیچم طور فرینم عادی در کد بو سفره خراغ کلو پل دا خراب اما نه جوره اما درست ام کیمین نکد دهنده نکد چنویره چیگه نه سفره اما كنت كومين گوشتی بینین با همیدش بس نبر روزک عادی خدا چی نپوش درجه عادی بچه کمی کم روز عادی جمام چای خونه بورین بله در روز عادی خرد سانه دفمه استی جایی که خوش است نظف استانه ها خرد چو ابا تیشتر بنده نه؟ تیشرت آنی کرده خب نه بهاره المهم زبستان ما گلک ندید ها من زبستان گلک ندید افصاله بار که سکنه چه جبل وارا بس مشکله اف گلیشی نزاست اف گلیشه خودی ویدک پاقش کرد وارا برا چه گلیشه وارا چه گیر جبل که جانه درگه دو سوچ خرابتره پس گلیش خرچیه؟ خرابتره سگه خود مخابن مخابن آره خود مخابن ده الان یعنی باشه سفر الویر رینا خوری جایی که خوش گلیش خوب کت علایه دوباره علایه گل خوبینه خود زاقمش ورش کرد دسایگه و دیجاره که دیتا وره ها دیتا وره ده سکت هر وی گلیش آویته ور درین تخار ده سکت گلیشی یعنی چه ویدو صوت خوده بس سکن چند گلیش واره سکنه با میگم ویدیو که چیکم چم طرف فرینم وره جانه بعضا بو اخر دیار بو چند گلیش الوارا دا اب جه بزانن بابا ما خدا اصلا نه نه چه حاله برا که از وره ویدیو کم دخل بیونی ویدیو بینیدن اگه عرب اگه اجنبی ما بس مجبور وی بی مخاره دا جاره که دیوانه گنه و آن یک بیت جیشولجه من پاقش کن وارا چاوی خوب دنویره و بیت خلق جهاری کار بیتن خوده اگه پروژه که بوندک پیرا بوند وری پاقش کن ام دی ام جینه گل ایک را بیتن پروژه که بدانید پاقش کن وری دو تریلکو بینتن علاقه ترشت جیو میدن جوقه کی برده وری پاقش کرد پس وید پیشینگی چاوی خوب دنه وارا پیس نگنه و انا طوره وری فرین میشه دخل گریش دیر کرد خوده پیشینه جایی دی تگه چند جا نویره او او زر او او نه نه باطا او دو باطا مریشکاویه خاله منه او باطا اه او طوره طوره به مدام باطم خوده دی راوی نه دی رولمه ساکنه جایی دی آیا سواسیام اوری هر او جهه وقتی ما فطوره خوری فطوره الرمضانه و ساکنه چند پاقشه کم تنویره چکو بیچه که بلنده او دوره بویف و بویف ما بویف بون بویف تعال تغيير لو خرت بيبا قال لي ليش تاخر ما بيبا يو تعال دي اول فيديو طارق فرجيني ساكنين دي چند جان اوه چه چه Look at the view. Look at the view. Bro, bro, look at the view. You got view, huh? طارنو كده نشوریم. و نووی DJI Mavic Air 2. و طار دینش ضربه. Cemaat, eve 4K 60 frame taswîr diket û her potîreka wê 34 deqa taswîr diketin. Û ew vîdyo û taswîrê jî jî yanî foto 48 megapixel e. Gelek e rastî 48 megapixel û 6 700 pêk didin. Û sehra wî jî ez bêjim teqrîben 1000 dolar e heta 1200 dolar e û li vêrê teyn. Pej bîr neke vê destî re heta firînî. Ev jî ya pê ve wextê tu dike çanda de antî nibey de kamîra wê sensorê wê ne herikî din. Bê tu berîngî ji vê ji veke berî firînî wisa. Tamam. Potirî şehn tê de ye. Şehna wê kêm e di bel dikin. Potîreka diyêxîne. Û sê potirî digel kom bûyê. Yanî her potirî 34 deqa dê firî din ev e çend? Ev e saetek û nîv. Saetek û nîv baş e. Gelo baş e. Ev e jî kontrolê wê ye. Ê modelê niye çunku êdî kevne vêrê mobayl ev e dikevite serî. Xweştir e bo dîtinê li kamîra record li vêrê bît 400 taswîr kê. Xweştir e ji binî bîtin. Ca ev e jî kêbile digel ev e iPhone ye. Wê Type C jî digel û micro jî digel yê Galaxy ye. Ev bateriya fona li înê derê. A bateriya. Segene dikmê tu jî yê binî ve. Ixtirat kê ji veke dunya vêrê ev dikevine vêrê yê kontrolê. Dê mobaylê jî danya a vêrê. Oso. Kêbelek ji piştê ve jî didin dê êxiye iPhone-ê. Dê berramecê wê download kê DJI Fly li App Store-î. û dê connect kê gel dê cerbîn. Nuka torma doşulî doyna cihekî yê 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 çi bero neke verê kuro verê gelek DJI Fly destkî jî helkên kiririt divê jî connect kên dê ronê jî rongen teşoşê bînîn Mavic Air 2 he a ve nuke komîre me bînin diyar kedin komîre hep pêt men dest men var do gir îne binî ev tekî ket bişin parwana diristin diristin careke dûlî kenê ve Etara helbî. Neke dişê bilingê. Sege hassas e, hassas 22 metre dixîtin. Her du hassas singê. Çavê eşim, ev çime vîraxî, ber heta ve çavê eşim. Tazıvrî e bilingê. Sege li vêrê hay normal ya hay sport. Hege tu bike sport, bite sport gizil kêt kodin, hel bilimî sege ne torê. Gela serê bû. Bû sport. Wekî sorê zor dike. Ul. Bu singi vere be. Kendi hiç çok bine bine bine. Koza da koza da koza koza. Halkaya. Robin. Ul. Doğru ne kelide? Ben normal. Tiştekî diyeceğim ma sagen. Da desadê var Em dirav rekord ken vêrê poşîn jî dibînin tamam? Ev me rekord kir. û dê berê deyne saet dê. Saet dê û dê çî çî. Çekê berde rexê. Û dê çî. Bilim be pîçekê. Segene saet dê, segene canî. Hêdîka. Piçek dê bilinkeyn. Bilim be çû ser sedê nige. Em rastın piçek li vêrê. Em şin hêdî hêdî bizivrîn segene rexo. Asa. Segene sedê çil waraya çil waro nîne. Em şin xwe berê komîrê deyne. Ku da berê komîrê deyne xwe. Hel sifre. Ew ê teemînê. Ew ê teemînê. Onu gemil nîvege tamam. Ew ê te punu luqone. Komîrê piçekê xorge. Ew ê te punu luqone tên. Çi cane. Em şin komîrê bînin hinda muwasafatî di vêrê deheyn komîrê ev xwe dibime tasvîr ketin. Yani dibêjim hosa hara dibim hosa otomatik. Sekem torê în ne vêrê. Ew bo bilin çi. Sekem torê înîn. Hewê hekû el bîn hekû. Seke hatine. Tora helat. Nasıl? Ha اینا اینجا هاتن. نه Segene. Dazad mibîne. Ev cemaat. دهزار میلیون Hay. 10000. 10000 مصارف كنزي کرو طارق کن. هلا چواب چادبینی چه خوش آسا همه دو قصه کنی اوه خود چپ چندی خوشه کروش نمودونه که Segene تدل tasvîr ken. خودی وکیل هم جان دعمین والا و چی؟ والا سری خوب بلکر سورا کل مقابلی مدت ده تا شد. برو نه توش عادی سایده خود چیم پروتئین خوشی با. گونده بس ساقط بینه برو هکا حادثه هادی یک دیگه. خلاص خوشی خوشی منظری بند. خوشی بند یالا. خوشی بند. خوشی بند بابا برا. ولی بس اون وی دبیجن ما شو لگیب کن. HDR کنه کویک شات. خوب تکه و مواصفات نکو بما چپ کردن. مثلا این بینن این نو بینن. المهم ام دبیجن مصور که بلم با. بعد دقیق. دب خمرو و گیجی گیدیم وره. دیو کردن؟ کماجه بگیرن. اولو که اجی گرفتم. دبیجن اب خودش تنه. چند متر 25 متر هره. د 25 متر اب خوب بلم بید بی از پوش. بس دبیجن استارت. آنو که او چوه. سگه اتوماتیک که من دست که بردای. او چوه اب خو. دنوکه بابا وری کوچ تصویر وه. او 25 متر چون که اب خو زفی توجی. بجارنه و دتا جیوی خوی اولی کارنه و اتوماتیک و تویجی او جی فری اب خو. بجام گفت 25 متر اشم کم متر زیاده که مشتو. اوجی خلک می هادیه وره جای خوب گورن سرسده اوجی گلیه. امزانی چند متره چون؟ ام 306 متره چون. 365 متر. بس تشتک دیور رو که تنها بینم. بس که این الویر این بینن کنه که کی وشتم. امشین چاپ چه که بزفرین اساسا که وارا او یکی لاشه چیه؟ چیم گیمر چیه که لاشه دانه بفرستری چیه نه بفرستری. نه مروفن سر برای مروفن سر. ردف مروفن. او سگل ورم ما با های ازانم که طارم الکیوه. شین سگینه بینی بچه که او خلق دنه وره سر آبه. دوصين سكنت جانا آه شدي وفيري يتحكم بكوميري وصو برد عادي وبرد عادي تمام. سكنفيتش جانا بابا جزيرة نيفا قصة دو كده. اه خلاص برده. هاي. خورنا خود دایدینا. ایوا خراب یادی. ثواني. رازي آزاد ماشي نمی‌سوخ. هی کواز داده ولی هیچ نکه سکنه کمیر کوچو ما تصویر کردن. و امین بای. بیتوی هاش تشتهینی نه؟ خلاص خلاص كده شفت حضرتك تو شيء نزيك كوبي بعد الدور ما زفريتن باتري بو بيستحب بس هندي باشتر هندي يعني باتري مي تو شي قدر هنا خلي فينا قرب ده ناصفر بيتن ناصفر بلكي عندي صدفه جهاد عندي صدفه مطامري فجأة عمدين ضادين بلو بتاع عادة جبرة ضادن سعودي هدي تاي ما طارق ما طارق كبير ضادن الله جاي جاي فوق ابدا بيتا بيتا هلو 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 بله بینرت خوش تیوی گدیا دنیا گلک ها پیش کردی طاره چی بوین اب خود نه تاجوتن اب خود نه چنو. Yani muwasefat ecêb dide we dîtin. Muwasefatî gelek law in. Hemî tişt diyarin ser şaşê hinde kîlometra çû, hinde şehna mayê, hinde dilvêrê da dilvêrê rabû, dilvêrê da datin. Tu çi ev xwe dikmê de bête wî cî ew cî ewrîka te firandî. Tu çi xwe destnîşan kê dîfte bê tu biçî, tu bi rê ve biçî gel te bêtin. Sarê tu paş jî sarê de tarê firîne û sarê destnîşan ke û bijî rêkor be û tu sarê bi rê ve jî de ew digel te hêtin. Yanî gelek bi aqil e. Erê wela. Dilike muwasefateka dî ceribînî. Vê lê bide dê çiye quick shot dê bîjî be an dîne binî a be a be. Cama hinda bat ew da serdê ko deşên taswîr keyin bes min navê tirsînim. Kone bat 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 o wane. O vene. Eşa batı ta tane. Nizîk em êşta. Segena bata cemaat. Ez tarî navî hanûk. Cemaat segena bata. Baş hazır ol ben. Hoş diken şarı diken. Erê şarî. Lig nekeven, lig nekeven. Taqagine ve batat xudan kirinê ne. Yê çêbî tu ve xaniyane. E duwana ne E, duwana ne bata? Evet xudan kirinê. Nûke jî taswîra girîn komî paş diken met vlogê de dibînin. Koma ji taswîr tare girtîne. بله بینر من خوش تیوی گشتینه دمای کوفی ویدیو gelek spas برای خدا رو هوا اجبیر نکن یوتیوب سابسکرایب کن و اکانت من یل هوا جوا فولو کن و یوتیوب گیمینگ جی سابسکرایب کن خاطره. سنوورەکان تێپەڕێن. دووری ڕێگا هەرچەند بێ نێوانمان هەرچەندە سنووربەند بێ دووری ڕێگا هەرچەند بێ نێوانمان هەرچەندە سنووربەند بێ بەڵام لە هەرکوێ بین یەک دەگرینەوە گشت سنوورەکان دەسڕینەوە لە هەرکوێ بین یەک دەگرینەوە گشت سنوورەکان دەسڕینەوە. ئەوەی هەمووان بەکاری دێنن ئێستا بێ سنوورە تەنها بە 18,000 دینار هەژمارەکەت لە ڕێگەی فاست پێ و پڕکەوە ئینتەرنێتی بێسنوور بەدەست بێنە. فاست لینک تۆ خێراترین.